ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون۔ بسم الله الرحمن الرحيم. ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون۔ ہے ماں حسنین تے زینب دی، ہے ماں حسنین تے زینب دی، خالق جیݙا ممنون، نہیں رکیا جس دا خون۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون۔ ہے ماں حسنین تے زینب دی، ہے ماں حسنین تے زینب دی، خالق جیݙا ممنون، نہیں رکیا جس دا خون۔ میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون۔ میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون۔ او دھیاں دے سامݨے گھر آ کے ہک ٹھوکر نال مریندے۔ دھیاں دے سامݨے گھر آ کے ہک ٹھوکر نال مریندے رہے۔ رہی پتر بچیندی غاصبتوں زخمی زہرا خاتون، نہیں رکیا جس دا خون۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون۔ ہے ماں حسنین تے زینب دی، ہے ماں حسنین تے زینب دی، خالق جیݙا ممنون، نہیں رکیا جس دا خون۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون ہے۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون ہے۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون ہے۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون ہے۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون ہے۔ ہو چہرے تے زخم تماچیاں دے، ہتھاں تے زخم نکوڑیاں دے۔ چہرے تے زخم تماچیاں دے، ہتھاں تے زخم نکوڑیاں دے۔ زخمی پاسے تے ہتھ رکھ کے، سرور جی مدفون ہے، نہیں رکیا جس دا خون ہے۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون ہے۔ ہے ماں حسنین تے زینب دی، ہے ماں حسنین تے زینب دی، خالق جیندا ممنون ہے، نہیں رکیا جس دا خون ہے۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون ہے۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون ہے۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون ہے۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون ہے۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون ہے۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون ہے۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون ہے۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون ہے۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون ہے۔ ادی پاک محمد عربی دی، یثرب دے کمیاں بار ݙتی۔ ادی پاک محمد عربی دی، یثرب دے کمیاں بار ݙتی۔ کر قبضہ منبر تے ٻہہ ڳئے نے، جنہاں ہتھ زہرا دا خون ہے، نہیں رکیا جس دا خون ہے۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون ہے۔ ہے ماں حسنین تے زینب دی، ہے ماں حسنین تے زینب دی، خالق جیندا ممنون ہے، نہیں رکیا جس دا خون ہے۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون ہے۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون ہے۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون ہے۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون ہے۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون ہے۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون ہے۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون ہے۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون ہے۔ زوار عدیل نے زہرا تے جھلدا دروازہ سٹیا ہے۔ زوار عدیل نے زہرا تے جھلدا دروازہ سٹیا ہے۔ آہ ہٹ ڳئی ماں زینب دی، اتوں لڳدے رہے ملعون ہے، نہیں رکیا جس دا خون ہے۔ میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون ہے۔ ہک میت ہے گھر توں قبر تائیں، نہیں رکیا جس دا خون ہے۔ ہے ماں حسنین تے زینب دی، ہے ماں حسنین تے زینب دی، خالق جیندا ممنون ہے، نہیں رکیا جس دا خون ہے۔ جس دا خون ہے۔ ہک میت ہے گھر توں قبر تئیں، نہیں رکیا جس دا خون ہے۔ ہک میت ہے گھر توں قبر تئیں، نہیں رکیا جس دا خون ہے۔ ہک میت ہے گھر توں قبر تئیں، نہیں رکیا جس دا خون ہے۔ لبيك يا حسين، لبيك يا حسين، لبيك يا حسين، لبيك يا حسين۔